میاں صاحب جو اغوا ڄاڻايل نوجوان کے پولیس ہتھ کرے ورتو ٹی ایس پی سلطان کوٹ حاجی مسعود رسول مہر ایس ایچ او میاں جو گوٹھ منظور مہر سے گڈ جی اغوا ڄاڻايل نوجوان شمن کھوسو کے مبارک پور تھانے کی حد پی جمن شاہ تا ہتھ کرے ورتو نوجوان پولیس کے بیان ڈنو ہے تا اغوا نہ تھو ہوس بھاؤ سا کاوڑ جی ٹھل میں مائٹن وٹ رات رہو ہوس